Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber. La ilahe illallah, Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber. La ilahe illallah, Allahu Ekber, Allahu Ekber ve lillahil hamd. إذا خد تعالى مشروع إنسان أهل إن شاء الله تعالى. خد تعالى و عید مبارک و روز عید مبارک خد تعالى سر مغفر و خوشی. Şu halde yalnız ona teslimiyet gösterin. Kurban bayramını idrak ederken ve kurbanlarımızı Rabbimize sunarken önceliğimiz onun rızasını elde etmektir. عید الله همیشه مبارک ده. خدا تعالی انشاءالله به عید مبارک سر خیر و خوشی بگورید انشاءالله تعالی. هذا عمي عمي مز... ايوان عمي. إن أصحاب الجنة اليوم في شؤون، لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام. أحد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إن تعقلون. هذه جهنم التي كنتم توعدون. ولا نشاء كما سمنا على قناتهم. آمين. أشهد أن لا إله إلا الله. Doğru gibi. Bu 2007 idi. Onu Hacı Halil 2000.